زرمبش۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ مراگش شنگ بیگا انت رژن ءِ سرچمگ۔ مراگش ءِ نبشتہ کار ءُ توار انت برکت برجان ءِ۔ پیشکار کودہ گپور، راوتدار علیل واڈیلا۔ دروت ءُ درہبات ءُ سلام منی گلیں راج۔ مرچیگیں گیدی کسہ ءِ نام انت ہیرت چاروکیں قاضی۔ ہیرت چاری ءُ حق کنگ، انصاف کنگ، اے دلسیاہی لوٹیت، پٹ پول لوٹیت۔ نی ہرچ کس اے کارا کت نہ کنت، بلے اے کسہ ءِ تہا قاضی جوانیں رنگے ءَ اے کارا کنت۔ ہست یک روچے روزگارے، ہست یک بادشاہے کہ اے بادشاہ ءَ مدام وتی گد ءُ پچ ءُ پوشاک بدل کتگ اتاں، عوض کتگ اتنت ءُ عام سادگیں مردمانی دروشم ءَ تر ءُ تاب کت ءُ تاکہ وتی ملک ءِ رعیت ءِ وتی حال ءَ بگریت کہ کئے شدیگ انت ءُ کئے سیر انت ءُ کئے بدحال انت۔ گڑا یک روچے بادشاہ میں وتی ہیل ءِ حساب ءَ تر ءُ تابی آیت، یا جاہے وتی ہپس ءَ سوار ات ءُ آتک ءُ رست، داں ادا یک لنگے ہم ہمدا پنڈگ ءَ ات۔ آئی ءَ نزانت کہ بادشاہ، آئی ءَ گو واجہ، اگاں تو پلاں شہر ءَ روئے، من ءَ اودا برے گوں، تئی منتوار باں کہ من پاداں چہ لنگ آں، اودا من ءَ گیشتریں پنڈگے رسیت، مردم منی چارگ ءَ کناں، من ترا دعا ہیرے کناں۔ گڑا بادشاہ گو شریں۔ بادشاہ تر ءُ تاب کت ءُ پدا آتک ءُ ہمے لنگی سوار کو وتی ہپس ءَ، دوئیں شتنت داں ہما شہر ءَ رستاں۔ گڑا بادشاہ ءَ گوشت پہ ہمے لنگ ءَ کہ واجکار، تئی ہمے جاگہ اشیں کہ ادا مردمانی مچی ہوں گیشتر انت ءُ تو ادا پنڈ سنڈی کنے۔ گڑا لنگ ءَ ہچ پسو نہ دات۔ دمانی ءَ پد بادشاہ ءَ پدا چو ٹوہینت ءُ گوشت کہ واجکار، تئی جاگہ اتکا۔ گوشتی، تو کیا گوشے؟ لنگ ءَ دریں، تو کیا گوشے؟ بادشاہ گوشت، من ترا گوشاں۔ گوشتی، تو چے گوشے منا؟ گوشتی، ما اے گپا جناں کہ تو گوشت منا ادا ایر گیج، تئی جاہ اتکا۔ گوشتی، چو منی حیال اے تو دلمانگے منی ہپسا بہ دزے۔ تئی نیت حراب اے، تو لوٹے منی ہپسا بہ برے۔ لنگ ءَ گوشت پہ بادشاہ۔ بادشاہ حیران بی کہ مردکا ہوشے شتا، من ترا اودا سوار کو آرت، نی تو ہپسا منیگا لوٹے۔ گوشتی، بچا تو چار گٹگیں، چار شانگیں ورنائیے، تو نی لوٹے منی لنگے ہپسا بہ برے، ترا لج نہ کن۔ اے ہپس منی اولاکے، منی پادے۔ گوشتی، مردکا شریں، منی گوما تو حق کنے نا، بریں قاضی گورا۔ آئی گو بالکل بریں قاضی گورا۔ اے دوئیں اتکاں قاضی گورا۔ دروت ءُ درہباتی ءَ پد قاضی ءَ وتی گپ ءُ حالے گوشتاں۔ آئی گور واجہ، اے ما آرتا، بادشاہ ظاہر نہ کت کہ ما بادشاہ ہاں۔ اے ما آرتا، اے مرد نی منی ہپسا لوٹی۔ آئی ءَ گوشت، اے مرد واجہ دروگ بندی، ہپس منیگیں، چہ ہدا دوستی ءَ منا دیتا، ما کسانی اے آودی کرگے بیتا، مانا گوشتگی تئی پادیں ما رودینتا واجہ کا قدیم کتا نی۔ منی اولاکیں پادیں ما آئیگا اتاں، اے چار گٹگا گوشت کہ ما دم برتا۔ ما سوال کتا آرتا گوں ادے شہرا جماعت کتا، نی منی آپسا دلمانگیں واجہ ببا۔ قاضی ء گوشت، شریں، شما وتی آپسا ہمدا بلت منی گورے۔ باندانا پونشی شما ساعت 11 ء بیایت، من شمے فیصلو ء کناں۔ اے انگا ہمدا اوشتوک اتنت، دو مردم دگہ پترت کہ یکے ء یکے گورجی گپتگ ات و آدگرا پدا یک دستے کہ مچی بند ات، ہمے مچ ہوں گپتگ ات چو۔ اے دوئیں ہمے حالتا آتکنت و ہمے قاضی ء دپترا پترتنت۔ قاضی ء جست کت، ہاں، شمارا حیریں؟ گوشتی، واجہ، یکے گو ما واجہ دکانداریاں۔ او اے مردکا آتکا منی دکان ء، ما مردماں چیزے داتگ و وتی ہمے کشو کشتا ہمے کہ ما زراں سکہ ء ایر کناں۔ ہمیشی ء کہ مردمی ء ہمے زراں دیاں آدگہ پشکپتگیناں، ایشی ء دست ماجتا وتی پنچ پر کتا پنجگ چہ منی دکان ء زراں، نی ہمیشی من گپتا۔ آ مردکا گوشت کہ نا واجہ، اے دکاندار دروگ بندی، او زر منی بیتگاں، من کیسگا چہ وتیگا کشتگاں کہ من چیزے زیراں۔ اے مردکا منی دست گپتا، ما ایشی گورجی گپتا، ما ہمشی اتکگیں تئی گورا۔ قاضی ء گوشت کہ اے زراں ادا ایر کنے، ہمے ٹیبل ء سرا۔ شاں زر ایر کتاں، قاضی ء بارگیں لٹے گون ء حیدرانے ہمے زر حساب کتاں۔ گوشتی، شما باندانا پونشی ساعت 12 ء بیایت، ما انشاءاللہ شما فیصلہ ء کناں۔ اے ہمدا اوشتوک اتنت و دگہ سئے مردم پترت۔ یکے چرشاں دہکانکاری ء بزاں کشاورز و فارمری ء، یکے منشی یا کاتبی ء۔ او اے دوئیناں یک غلامی سرا اڑتگ اتنت۔ اشی ء گو کاتب ء منشی ء گوشت، اے غلام منیگے۔ او آ دہکانکار و کشاورز ء گوشت کہ اے غلام منیگے۔ گڑا قاضی ء درائینت کہ شما اے غلام ء بل ء بلی منی گورے۔ باندا نہ پونشی ساعت 1 ء شما بیائے، من شما فیصلہ ء کناں۔ گڑا اے درو شتنت، داں ہما پوشگیں روچ قرارا بادشاہ پدا وتی بادشاہی پوشاکانی سرا دگہ گریبی پوشاکے ہما گورا کت، عام مردمی ات چارتی لنگ ہوں ہمدے۔ اے قاضی گورا شتنت و قاضی ء گوشت، شما بنندے۔ اے نشتنت و قاضی ء ہما بادشاہ ء گوشت کہ تو بیا منی ہمراہی ء۔ اے زرتی و برتی ء جاہے ء استبلی ء بازیں اپسے بستگ ات۔ قاضی ء گوشت، ادا وتی اپسا پجا بیار۔ بادشاہ و اپس و وتیگا جاہی آرت۔ بادشاہ شو آئی ء بڈ ء سرا کہ دست ایر کو، بلے قاضی ء پہ ہیرچاری اپس ء سجیں سر سرینگ و اے حرکت چارتنت۔ گوشتی، بیا۔ نی آ لنگی بو پدا۔ لنگا ہوں چارت و چارت و چارت، داں ہمے اپس ء سرا دست ایر کو۔ قاضی حیران بی، بلے قاضی ء ہیرت چارتنت، اپس ء حرکت، اپس چتو وتی گوشاں سرینی تو دمبا سرینی تو ایشی شر چارتاں۔ داں پدا آرتی کہ رستاں ہما بادشاہ گورا۔ قاضی ء ہکلاں گوں مان بست ہمے لنگ۔ گوشتی، کمبہت چہ ہدایا نہ ترسے، دروگیں دعوی کنے، مپت ناہودگاں مرد گٹا کپتگے۔ و ما اگاں گندے انصاف، حق و انصاف ء چہ کار مگراں، باید ترا 6 ماہ ما زندان ء بند بکتیں و ترا 40 شلانک بجتیں۔ بلے من چہ ہدایا ترسی، چو مکا شر نہیں۔ دگر مپتیں دعوی مکا، مردماں مپتیں، مپت ناہودگا بہتام مجاں۔ اے اپس تئی نہیں، اے اپس اے واجکارے گیں۔ داں ہمدا اوشتاتگ اتاں، داں ہما دکاندار و ہما مردکا دوئیں اتکاں۔ اتکاں کہ رستاں، قاضی ء ماں بستاں ہمے گوں گپ و ہبر و حق اللہ۔ گوشتی، اے زر تئی نیاں، اے زر دکاندارے گاں۔ تو مپت ہدا اے دکاندار گٹا کپتگے۔ کمبا ناحق کنے، چہ ہدا نہ ترسے۔ ہنی چار زر واسطہ وتی معاشرہ حراب کنے، پرچے چش کنے؟ اے ڈولیں دروگیں دعوی پرچے تو کنے؟ ما اگاں گندے حق و انصاف کنوکیں قاضی ما بیتیناں، ترا ما بند ہوں بکتیں، ترا بڈے شلانک ہوں بجتیں۔ بلے چو مکن، ہدایا چہ بترس۔ اے ہمدا ہمے گپاں آسر ء کت و داں ہما کہ دہکانکار و کشاورز و ہما منشی و کاتب ہم اتکنت۔ داں قاضی ء اشاں ماں بست، قاضی ء اے گوں ہکل ء ماں بست ء گوشتی، او دہکانکار، او کشاورز، اے غلام تئی نہیں، اے منشی ئیگ ایں، کاتب ئیگ ایں۔ او مپت ہدائیں دروگ مبند، دگر ء سرا بہتام مجاں۔ چیزے کہ تئی نہیں، آ تئی بیت نہ کنت، تو آئی ء ملوٹ، چہ اللہ ء بلوٹ۔ کمبہتاں روئے مپت ہدائیں دعوی کنے، مردماں بہتام جنے، دگر ء مالا لوٹے، شمے حرص انچو بازیں، چو مکنے شر نے، ہدایا چہ بترسے۔ اے دنیا جہندم مترینت۔ داں ہمے گپاں تا بادشاہ یک کریا شت و بادشاہ وتی پوشاکانی سرے ہمے گدانی سرا کہ دگہ گدے پچ پوشتگی تی، ہمے پوشاکی دیر کت، وتی بادشاہی گدی ظاہر کتنت، وتی تاج بادشاہی ہم کشت و سرے کت و پترت۔ گوشتی، قاضی، تو منا جاہ کارے؟ قاضی ء کہ چو چارے، قاضی ء نی و پجارت کہ مئے و بادشاہ ایں۔ گوشتی، واجہ ہو، تو مئے بادشاہ ئے، مئے واجہ ئے، بلے تو دگہ دابے گد پچ پوشاک پوشتگا تو۔ اے تاج ہوں آودی شاہی تی سرا نیا۔ بادشاہ گوشت کہ قاضی، ما عجیباں تو اے فیصلہ چتو کتگاں؟ گوشتی، واجہ، من زاناں ردیں فیصلہ کتا تئی واسطہ۔ گوشتی، اناں، منی واسطہ و تو انچیں فیصلہ کتا کہ من گوشاں تی دستاں بچکاں۔ بلے تو کتا چتو، اے دگہ فیصلہ چتو کتگاں، مئے چتو کتا؟ گوشتی، واجہ، ما ہیرت چاری کتا۔ ما کہ ترا بو من گو بریں وتی اپسا جا بیار، تو کہ شو اپس سرا وتی دست ایر کو اپس بڈا، اپسا سر ہوں پر رضا ڈولا سرینت کہ ترا جاہ کاری، یہ گوش ہوں رضامندی وڑا سرینت تو دمب ہوں ہمیں دابا سرینت کہ جا ات کہ اپس ترا زانت، تی بوا زانت، ترا گوں ہورتوریں۔ بلے ما اے واجکار کہ بو اے لنگ، اشیا کہ اپسا دست جا، ما چارے اپسا وتی سر ہوں نارضامندی دابا سرینت، گوشی ہوں چو پژگرینتاں و دمبی ہوں انچو سرینت کہ برابر اے مردا جاہ نیاری تو اشی بو ہوں اشی پونزا نکپتا و نزانتی۔ ما اے ہیرچاری کتو، ما پہمتاں کہ اپس اے واجکارا نزان۔ گوشتی، کولیگ باتاں قاضی تی ہیرچاری ء۔ آ فیصلہ تو چتو کتا کہ دکاندار ء زر انت و آ واجکار ء نیاں دومیگے؟ گوشتی، بلے واجہ، دکاندار ہر وہدے کہ وتی دکان ء چیز بہا کنت، روگن بہا کنت، آرت بہا کنت، ڈال بہا کنت، مسالہ بہا کنت، گڑا آئی ء زرانی سرا ہمیشانی اثر و ذرات ہم بیاں۔ نی ما ہمے سکہ و زر زو یک کسانی ایرانی توکا آپاں کتاں۔ ما چارت اشانی ہما روگنانی ہما آپ سرا نشان ہم آتک کہ اے روگنان جا آتک و مسالہ ذرات ہم ما دیتن و ما ڈالے و آرتے ہم ذرات ایرتیں آپ سرا سربرا ظاہر بیتاں۔ ما دلجم بیتاں کہ اے زر دکاندار دستا و آئی ء کشوا چہ درتکگیں زر آں، اے واجکارے نیاں کہ ڈنا چہ اتکا۔ گوشتی، کولیگ باتاں تی ہیرت چاری ء قاضی، شریں تو آ مرد کہ فیصلہ چتو کتا؟ گوشتی، بلے واجہ، آ واجکار کہ غلام سرا اڑتگتاں، اے من اشیا یک کرتے بجنے من دات کہ اے پیمازی چوکاں پنی آں، اشاں بکش۔ اشیا اے کرت و بجن ہنچو پیم کو، یا نیمگے برز ات و یا نیمگے جہل ات۔ من چارے جہلیگاں آپ کشی تو برزیگاں تو، اشیا اے کار ہچبر نہ کتا۔ پدا یا روچے من وتی ند دا بزاں قلم کہ ایشی سیاہی مان بکن۔ ایشی ہمے ند زرت، ہمے قلم سپا کت، بوتک و پدا سپا کت، پدا سیاہی مان کت، پدا ہیرت چاری کت، چارتی نہ نیم مانے، پدا سیاہی ء چہ پوری کت و دپیگی دپا دات و سپائی کت و منی گورا آرت و ایر کو۔ ما دلجم بیتاں کہ ایشی ء اے کار مدام کتگ و اے ہمشی ئیگیں۔ گوشتی، قاضی تی کولیگ باتاں، تی ہیرچاری ء۔ تئی ڈولیں قاضی بباں، وعدہ ایں کہ ملک تباہ نباں، ڈکال نئے، زمین چنڈ نئے، بزگی و تباہی و بربادی و دشمنی نئے، برات کشی پیداگ نبی۔ تو لائق بادشاہ ئے کہ ترا ما بادشاہ بکناں اے ملک ءِ۔ گوشتی، واجہ، ما بادشاہ نباں۔ بادشاہ درینت، ہو، تئی ڈولیں شریں مردمانی نشانی ہمشے کہ آ بادشاہ نباں۔ آیاں اگاں موہ فرصت برسی، آ بادشاہ نباں۔ گوشگ ءِ گپ ءُ مول ءُ مراد اش انت کہ جامع ءُ چاگردی ءِ تہا داں حق ءُ انصاف ءُ ہیرتچاری مہ بی، آ جامع ءُ چاگرد ءِ تہا گڑا وڑ وڑیں نادراہی، شومی ءُ ڈکال ءُ زمین چنڈ ءُ نادراہی ءُ دشمنی ءُ برات کشی ءُ وڑ وڑیں تباہی ءُ بربادی کاینت ءُ جاگہ کننت۔ ہیرتچاری ءُ حق ءُ انصاف ہما چیزیں کہ اے چیز اگاں مردم بزیریت ءُ دست ءَ بیاری، مزنیں اڑ ءُ جنجال ءَ چہ رکت کنت۔ منتوار، وش ءُ وژنام بات۔